Bonjour. Dans cette leçon, on va voir la fiche de lecture de la boîte à merveille. La fiche de lecture sert à donner des informations sur l'œuvre La boîte à merveille. La fiche de lecture الفائدة ديالو أنه كيعطينا معلومات على الرومان La boîte à merveille. وفي هاد la fiche de lecture كنوجدو le titre La boîte à merveille هي صندوق الأعاجيب. La boîte à merveille, la boîte c'est un coffre, صندوق. Merveille il conserve des choses merveilleuses. يعني كنلقاو فيه أشياء عجيبة. C'est la boîte de Sidi Mohamed où il cache des choses merveilleuses et il considère ces choses comme un compagnon car ils se sont seuls. Sidi Mohamed اللي هو واحد الشخصية ديال لا بواط ا ميرفي عنده هاد الصندوق وفين كيخزن فيه الاشياء ديالو الخاصة وكيعتبرها بالنسبة ليه بحال الصديق لأنه كيحس بالوحدة la solitude. ندوزو l'auteur. C'est Ahmed Sefraoui, c'est l'initiateur de la littérature maghrébine d'expression française. أحمد السفراوي هو كاتب ديال مغربي ديال التعبير الفرنسي. C'est un écrivain marocain 1915-2004. C'est ce qu'on a vu dans la leçon précédente, la vie de l'auteur. هو كاتب مغربي اللي تزاد في 1915 ومات سنة 2400. الحياة ديالو راك شفناها في الدرس. Je m'excuse pour l'erreur. إلى عندنا 1915 2004 1915 تزاد فيها ومات en 2004. قلنا بأن هذا الشيء شفناه في الدرس من الدروس السابقة في حياة الكاتب la vie de l'auteur. Le genre littéraire, c'est la boîte à merveille, c'est un roman autobiographique. L'auteur raconte sa propre vie. La boîte à merveille هو كتاب كيحكي لنا السيرة الذاتية. الكاتب كيسرد فيها حياته الخاصة. غادي نقسمو هاد اوتوبيوغرافي. اوتو هي سوا ميم، بيو هي لا في الحياة، graphique c'est l'écrit كتابة يعني écrire sa propre vie. C'est un récit à la première personne du singulier. هي حكاية ديال في première personne du singulier يعني كيستعمل le pronom personnel je أنا. غندوزو لا دات تاريخ ديال هاد لا بواط ا ميرفي 1952 c'est la date de l'écriture de l'œuvre. 1954 date de l'apparition يعني 1952 هي تاريخ ديال الكتابة ديال الكتاب و 1954 هي تاريخ ديال الظهور ديالو. بالنسبة للإديسيون أوريجينيل سي لإديسيون دو سوي. بدنا ندوزو لو ليو يعني المكان. ليو داكسيون هي مكان الحدث هي فاس. لي ليو دي زيفينمون تاهي ديال الأحداث. عندنا دار الشوافة، عندنا المسيد ليكول كورانيك، عندنا بان مور هو الحمام ديال اللي كيمشيو ليه، عندنا ميزون دي زابيتون وعندنا مدينة. ندوزو دابا لو نومبر دي سيزون عدد الفصول. عندنا في القصة ليفير لو برانتون و ليتي يعني الأحداث كتدور في هاد الفصول. شفنا في الأول كيكون في ليفير البرانتون ومن بعد ليتي. عندنا دو ريسي المدة ديال السرد. عندنا قصة اللي دازت في 9 شهور 9 mois سي بريسك ان an. بالنسبة للروجيستر امبلويي يعني لا لونغ كورونت. اللغة هي العربية الفصحى
يعني اللغة اللي متداولة في المدرسة. ندوزو لو بوين دو في. On a focalisation interne car le narrateur est en même temps personnage de l'œuvre. بالنسبة للبوين دو في كنشوفو بأن الكاتب والحاكي هما هو نفس الشخص بالنسبة للكتاب، يعني هو الشخصية اللي كتحكي لنا داكشي اللي كيشوف وكيحكي لنا الواقع ديالو. دونك عندنا لو ناراتور هو لوتور، هو نفس الوقت لو بيرسوناج. دابا لخصت لكم هادشي اللي قلنا قبل في طابلو اللي غادي تحتاجوه في الامتحان، وخاصكم تحفظوا هاد المعلومات بدقة. هي تيتر دو لوفر، قلنا لا بواط ا ميرفي، لوتور احمد السفريوي، لو جونغ roman autobiographique, date de l'écriture et l'apparition 1952 pour la date de l'écriture, 1954 pour la date de l'apparition. عندنا لو ليو فاز، وعندنا الاماكن اخرى كما قلنا دار الشوافه، لو بان مور، المسيد اكسيتيرا. عندنا لو سيكل سي لو 20e siècle. Pour la focalisation et le point de vue, c'est interne. بالنسبة للريجستر امبلويي سي لا لونغ كورونت، يعني اللغة اللي كندرسو في المدرسة. عندنا ليديسيون ديال الكتاب سي اديسيون سوي. بالنسبة لو تيب دو تكست عندنا لو تيب ناراتيف، يعني كنستعملو فيها لو باسي سامبل بور راكونتي، اي لو تيب ديسكريبتيف لامبارفي بور ديكرير. والان كنتمنى الدرس يكون استفدتوا منه، ولكن بغيتكم تحفظوا هاد المعلومات بدقه لانها غادي تكون في الامتحان. واخير كنتمنى تابوناو معايا باش يوصلكم كل جديد.